جہان اچ جتنی وقت ظالم دا بانگ ݙیسیں، توں غافل جو تھیندے خدا پاک دی یاد، تیکوں بھلائے دا بانگ ݙیسیں۔ او توں سݨ تے اذاناں، کریں چا بہانہ، مکر چا بھلائے دا بانگ ݙیسیں۔ ستم کر تے جیکر امیراں غریبیں دے دل کوں ݙکھائے۔ توجہ ہے؟ ہک چھوٹی جئی گزارش کیتی ہوئی، جے رب کوں راضی کرݨا ہے، جے رب کوں راضی کرݨا ہے، بے حال یتیم دی خدمت کر۔ او جے رب کوں راضی کرݨا ہے، بے حال یتیم دی خدمت کر، تے دل شاد کریسیں رب تیݙا۔ او دل نال یتیم دی خدمت کر۔ ہیں سال تاں نہ ونڄ عمرے تے، ہیں سال یتیم دی خدمت۔ جے رب کوں راضی کرݨا ہے، جے رب کوں راضی کرݨا ہے، بے حال یتیم دی خدمت کر، تے دل شاد کریسیں رب تیݙا۔ او دل نال یتیم دی خدمت کر۔ ہیں سال تاں نہ ونڄ عمرے تے، ہیں سال یتیم دی خدمت کر۔ تسکین نبی سئیں خوش تھیسن، او کہیں ٻال یتیم دی خدمت کر۔ میں من گھنداں توں عابد ہئیں، میں من گھنداں توں زاہد ہئیں، تیݙے نال دا عابد کوئی کینی۔ تے پنج وقت عبادت وچ رہندی، کہیں ٹائم نماز توں کئی کینی۔ کئی عمرے کیتی عمر دے وچ، کیتی ٻئے دے نال بھلائی کئی۔ میں من گھنداں توں عابد ہئیں، میں من گھنداں توں زاہد ہئیں، تیݙے نال دا عابد کوئی کینی۔ پنج وقت عبادت وچ رہندی، کہیں ٹائم نماز توں کئی کینی۔ کئی عمرے کیتی عمر دے وچ، تے کیتی ٻئے دے نال بھلائی کینی۔ تسکین عبادت بے فائدہ ہے، او جے اندر والی میں کوئی کینی۔ صحیح ڳالھ ہے، جے بھلائی نہیں کیتی، صحیح ہے۔ تسکین عبادت بے فائدہ ہے، تسکین عبادت بے فائدہ ہے، جے اندر ولی میں موئی کوئی نہیں۔ کتے ملے وقت جیڑھا تیکوں ایں جہان اچ، او ملے وقت جیڑھا تیکوں ایں جہان اچ، کیتی وقت ضائع ایندا بانگ ݙیسیں، توں غافل جو تھی تے خدا پاک دی یاد، تیکوں بھلائے ایندا بانگ ݙیسیں۔ تے کتوں دھوکہ داری، او جیکر ناپ تول اچ، ودھایو گھٹایو ایندا بانگ ݙیسیں۔ او توں لوک کوں لڑیسیں یا کہیں دی توں غیبت جہان اچ کھنڈایو ایندا بانگ ݙیسیں۔ او جیڑھا دین دا علم رکھدی زمانے کوں سچ نہ ݙسایو ایندا بانگ ݙیسیں۔ او جیکر قادیانیں دی کر طرفداری، جے حق نہ الایو ایندا بانگ ݙیسیں۔ او جے ختم نبوت دے مسئلے تے اپݨی غیرت جگایو ایندا بانگ۔ تاجدار ختم نبوت، ہتھ بلند کر لے، تاجدار ختم نبوت، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جیویں پاک نبی سئیں چن تروڑے، جیویں پاک نبی سئیں چن تروڑے، نہیں چن کوئی تروڑ ݙکھا سڳدا۔ سجھ واپس جیویں سئیں ول پئے، نہیں واپس کوئی ولوا سڳدا۔ جو رب فرمائے قرآن دے وچ، نہیں مومن ورد بھلا سڳدا۔ تسکین حضور محمد دے ٻیا بعد نبی نہیں آ سڳدا۔ تسکین حضور محمد دے، تسکین حضور محمد دے، ٻیا بعد نبی۔ توجہ ہے؟ ہک چھوٹی جئی گزارش ہے، چھوٹی جئی گزارش ہے، ہک چھوٹی جئی اپیل ہے۔ محبوب کریم محمد سئیں، سئیں عید پڑھݨ سرکار ٹرین، دھی زہرا سئیں دی جوڑی کوں کر مونڈھیں تے ہسوار ٹرین۔ خوش ہا محبوب خدا سئیں دا، سئیں سوہݨا اپݨے یاریں وچ، اونہاں یاریں وچ سئیں چھکدے ہن جیویں چھکدے چندر ستارے۔ اونہاں یاریں وچ سئیں چھکدے ہن جیویں چھکدے چندر ستارے وچ۔ صدیق، عمر، عثمان، علی کیتی ویندے نال تیاری ہن۔ خوش قسمت جوڑی زہرا دی، جیندی پاک حضور سواری ہن۔ من لاݙ حضور نواسے دا، سرکار سئیں بھڄدے ٹردے ڳن۔ جڳ ݙیہدا رہ ڳئے امت دے، غمخوار سئیں بھڄدے ٹردے ڳن۔ ایہو ݙیکھ عمر سئیں آکھیا ہے، ایہو ݙیکھ عمر سئیں آکھیا ہے، واہ عالی شان سواری ہے۔ کل نبیاں دا سردار نبی، جیندی سئیں سلطان سواری ہے۔ ہن جنت دے سردار ݙوہیں، سردار وی شانیں والے ہن۔ سئیں آکھے عمر کوں ایں آکھو، سوار وی شانیں والے ہن۔ تے کجھ دیر ہے گزری رستے وچ، کجھ دیر ہے گزری رستے وچ، ہک ٻال ملے، بے حال ملے، پچھے مدنی سئیں کیوں روندا ہیں؟ اوں ٻال کوں ونڄ لڄپال ملے، حسنین کریم تے مبنی سئیں۔ اوں ٻال دے سئیں ونڄ نال ٻیٹھن، کیا حال پڑھئی توں ݙیکھ تاں سہی۔ سرکار اے پچھدے حال ٻیٹھن، اوں ٻال نے ولدا رو آکھے، اوں ٻال نے ولدا رو آکھے، سݨ سئیں لڄپال، یتیم ہاں میں، میݙا پیو مر ڳئے، میݙی ماں مر ڳئی۔ رو آکھے ٻال، یتیم ہاں میں، میݙا کوئی کائنی ایں دنیا وچ۔ سرکار میں تاہوں روندا ہاں، اڄ میݙا ماں پیو ہووے ہا۔ غمخوار میں تاہوں روندا ہاں، تے اوں ٻال یتیم کوں سئیں چاتے، آکھے شاہ الاولاک نبی سئیں ہے، او جیندا کوئی کائنی دنیا وچ، اوندا وارث پاک نبی سئیں۔ جیندا کوئی کائنی ہیں دنیا وچ، جیندا کوئی کائنی ہیں دنیا وچ، اوندا وارث پاک نبی سئیں ہے۔ گھر پڄ تے سوہݨا مدنی سئیں فرمائے نے بی بی زہرا کوں، گھر پڄ تے سوہݨا مدنی سئیں فرمائے نے بی بی زہرا کوں، جیندا کوئی کائنی میں وارث ہاں۔ ݙسوائے نے بی بی زہرا کوں، تیری کوئی عید نماز تے گھن ویندوں، نہ دیر کرو ہݨ تیاری وچ۔ رب سوہݨا ݙاڈھا خوش تھیندے مسکین دی خدمت گاری وچ، تے من حکم حضور دا سئیݨ میݙی۔ او ٻال سوار تے خوش تھئے، حسنین کریم دے نانے دا دل بی بی ٹھار تے خوش تھئے۔ ول ٻال یتیم کوں سئیں چاتے، ڳن عید پڑھاوݨ مدنی سئیں، ہر حال یتیم دا خیال کرو، ڳن سبق سکھاوݨ مدنی سئیں۔ تے جیکوں کملی والا ڳل آوے، اوندے کیوں نہ بخت اقبال ہوون۔ ٻیا رب توں کیا تسکین منگے، لڄپال جیندے خود نال ہوون۔ ٻیا رب توں کیا تسکین منگے، لڄپال جیندے خود نال۔ ماشاءاللہ۔